ڪهڙا حال اٿئي؟ خوش آهين؟ خير آ؟ طبيعت صحيح آ؟ ٻيو خير آ؟ ها مساڻ خوش آهين؟ مساڻ بي خبر ڪيئن آيو؟ خير ته آيو؟ ڀلجي آيو آهين ڪي؟ نه مساڻ مهمان آيو آ گهر، خط آيو آ منهنجو ماسات کان وڃي بنگلي تان خط کڻي اچان. يار خط ته آهي پر خط جي وڏيرو ڏسندو نه پوء ڪاوڙ ڪندو. خير آ ماسات مهمان آيا آهن خط ڏي يار ائين نه ڪر. وڏيرو ڪونه ڏسندو وڏيري جي ڏسڻ کان پهرين پهرين آئون توکي خط رسائي ويندس. هل ڀلا تون خط کڻي وڃ پر وڏيري جي ڏسڻ کان اڳ ڀلا تون مون کي ڏئي وڃجانء پهرين خط. نه نه شام جو توکي آئون رسائي ويندس مهمان ويندا آئون خط رسائي ويندس. ٺيڪ آ کڻي وڃ خط او سامهون پئي اٿئي او هو سامهون. ٺيڪ آ ٺيڪ آ. اڙي چورا خط جيڪي ڪڏهن ڏنائي. وڏيرا سائين هو منهنجو ماسات آيو ويچاري وٽ مهمان آيا آهن چيائين مون کي خط ڏي خط کپي ٿي وري شام جو توکي ڏئي ويندس. چوٿا ڪو بهانو ڪجي. ڪهڙو بهانو ڪريان وڏيرا؟ ڪو چوي ها خط جو پاکو ٽٽل آهي ڪو عيسٽ ٽٽل آهي ڪو والن ٽٽل آهي ڪو رسي وسي ٽٽل آهي ڪو بهانو ڪري ڇڏي ها نڀاڳا. ٺيڪ آ وڏيرا سائين هاڻي نه ڪو ايندو ته بهانو ڪري ڇڏيندس. آئنده اهڙو ڪم ڪجي نه ڄونڊا پٽي ويندوئي. نڀاڳن نڀاڳن مان وري آيو. ماسات. اي مساڻ وري وري اي. مساڻ خط به ڏنئي تنهنجي مهرباني يار رلي به ڏي رلي به ڪونهي مون وٽ. نه ابا نه آئون رلي ڪونه ڏيندس اڳي ئي وڏيري مون تي کوڙ ساري ڪاوڙ ڪئي آهي مون کي چيائين نه بابا آئون شيء ڪونه ڏيندس رلي مون وٽ ڪونه اٿئي رلي جا عيسو ڀڳيون پيون آهن رلي ۾ پاڳا ڪونهي رلي واتڻ ڪونهي رلي ۾ بابا آئون ڪونه ڏيندس. ماسات چريو ٿيو آهين ڇا رلي ۾ خط جون عيسون هونديون آهن خط ۾ عيسون هونديون آهن رلي ۾ ڪهڙيون عيسون ۽ پاڳا هوندا آهن ڪهڙي واڏڻ هوندي آهي رلي ۾ رلي ڏي يار. ها مهمان ويندا پوء آئون توکي خط ۽ رلي ٻئي رسائي ويندس. ٺيڪ آ ڀلا تون رلي کڻي وڃ ائين ڪري پر جلدي ڪجين وڏيرو نه ڏسي جلدي وڃ کڻي وڃ. ٺيڪ آ ٺيڪ آ مهرباني. اڙي چورا وري رلي به ڏئي ڇڏين نه. وڏيرا سائين مون بهانو ڪيو ماسات منهنجو آيو مون کي چيائين ڏي رلي پوء به مون بهانو ڪيو پوء به کڻي ويو مون چيو هوم ته رلي جون عيسون ٽٽيون پيون آهن رلي ۾ پاڳا ڪونهي رلي جي ۾ واڏڻ ڪونهي. اڙي رلي ۾ ڪا واڏڻ اٿئي ائين ڪو بهانو ڪري ها رلي ۾ ڌاڳا ٽٽا پيا آهن رلي ڪنهن ڪم جو ڪونهي رلي کٽ آڻي کي ڏني آهي ڍورائڻ ڏني آهي ڪو اهڙو بهانو ڪري ها ڀلا واڇا. وڏيرا غلطي ٿي وئي ڀلا ٻئي چڪر آئون ائين چوندس. تون جيڪڏهن اهڙيون غلطيون ڪيون نه ته مون کي ڪپڙا به کڻڻا پوندا ڪلهي تي پٽ. وڃ ڌنڌي جي ڪر هل نڪر هتان. واڇن واڇن مان لوڙي آيون. بسنت ها يار گهر صفا اونداهي لڳي پئي آهي بتي ته ڏي تواري يار. نه نه ڀاء بتي ڪونهي آئون بتي ڪونهي منهنجي وڏيري الاهي بيعزتي ڪئي آهي بتي ۾ ڌاڳا ڪونهي بتي جا اڳڙيون ڦاٽيون پيون آهن ۽ بتي ڌورائڻي ڏني آهي اسان وٽ بتي آهي ڪونه بابا. مان سچ چيو هئي جا بتي ڌوپي ڪٿي ٿي. نه بابا نه آئون ڪونه ڏيندس وڏيري سائين منهنجي. وڏيري اڳ ئي منهنجي گهڻي بيعزتي ڪئي آ مون آئون ڪونه. ماسات هي ته سهي. نه ڪونهي ماسات ڪونهي ڌاڳا رلي ۾ بتي ۾.